الحمد لله، الحمد لله وكفى، والصلاة والسلام على من لا نبي بعده. أما بعد، فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. وبفضل بسم الله الرحمن الرحيم. قال عيسى ابن مريم اللهم ربنا أنزل علينا مائدة من السماء تكون عيدا لأولنا وآخرنا وآية منك وارزقنا وأنت خير الرازقين. وقال النبي صلى الله عليه وسلم: إذا كان يوم عيدهم، يعني يوم فطرهم، باهى بهم ملائكة، فقال: يا ملائكتي، ما جزاء أجير وفى عمله؟ قالوا: ربنا جزاؤه أن يوفى أجره. قال: ملائكتي عبيدي وإمائي قضوا فريضتي عليهم، ثم خرجوا يعجون إلى الدعاء، وعزتي وجلالي وكرمي وعلوي وارتفاع مكاني لأجيبنهم، فيقول: ارجعوا فقد غفرت لكم وبدلت سيئاتكم حسنات، فيرجعون مغفورا لهم. عید کی سچی خوشی تو دوستوں کی دید ہے، جو وطن سے دور ہیں کیا خاک ان کی عید ہے۔ ولدتك أمك يا ابن آدم باكيا، ولدتك أمك يا ابن آدم باكيا، والناس حولك يضحكون سرورا، فاعمل نصيبا كي تكون إذا بكوا حين موتك ضاحكا مسرورا۔ یاد داری کہ وقت زادن تو مردماں خندان و تو گریان، این چنین زے کہ وقت مردن تو مردماں گریان و تو خندان۔ الله أكبر، الله أكبر، لا إله إلا الله، والله أكبر، الله أكبر، ولله الحمد. صدق الله العلي العظيم، وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. عزیزان محترم، منی واجہ و دوست و بزرگاں، منی قابل قدر سامعین، اللہ ءِ لک لک فضل و کرم و اللہ ءِ وتی احسان انت کہ رب کائنات ءَ یک بلائیں عظیمی مرچی عیدی یعنی خوشی مئے و شمئے نصیب فرمائینت۔ اور یقین بزانت کہ اے انچیں بلائیں خوشی کہ من تو کدی پہ گپ و ہبر ایشی سمجھت نہ کناں۔ یک عظیمی خوشی۔ اللہ رب العالمین ءَ یک پوریں ماہے مئے و شمئے واسطہ انعامانی ہور ریتکگ، ہر قسم انعامات۔ اللہ ءَ اے پوریں ماہ ءِ توکا جنت ءِ مکمل دروازگانا پچ کو، جہنم بند، شیطان قید۔ اللہ پاک ءَ منی تئی اعمالانا، نفلانا فرض جاگہ، فرض 70 جاگہ، اور منی تئی یک یک کلدار بری چچو حساب رب العالمین ءَ اے ماہ ءِ توکا آئی انعامات کتگ۔ تو یقیناً کہ اے جو ماہ ات، اے گونڈیں ماہ یے نیت، ایشی اولی عشرہ، دومی عشرہ، سیمی عشرہ، رحمت و مغفرت و جہنم ءَ چہ خلاصی۔ اور یقین بکن کہ اسلام آرا انچو مزنیں فائدہ، اگر من تو تاریخ بچار، ہمیں رمضان ماہ توکا ملتا، جیسے کہ غزوہ بدر رمضان ماہ توکا فتح بو، 17 رمضان، فتح مکہ 20 رمضان بو، مکہ فتح بو۔ تو اللہ ای ماہ توکا قرآن نازل کتا، ای ماہ توکا لیلۃ القدر ما، ای ماہ شپ و روچ انتہائی بابرکت اتاں۔ اور ای ماہا منا و ترا امینچو دات، امینچو دات کہ من تو سمجھت نہ کناں۔ ایشی آسانی مثالی، جیسے کہ یک بلائیں ورلڈ کپ بہ بی، دنیا ٹیم لیبایاں، نو ہما دو ٹیم جو فائنل ءَ کہ آ ٹیم کہ کٹی، آ چچو خوش بیت۔ آ روچ آئی واسطہ انعام باں، آئی واسطہ بری چی چی زر پیسہ، دنیا جہان درستانی چم ہما ٹیم ءَ سک باں۔ بھئی بچار کہ اے ٹیم ءَ ورلڈ کپ کٹت، یک دنیائی مثال دیگ ءَ۔ ورلڈ کپ ہچی نہیں کہ عید ءِ روچ ءَ۔ ورلڈ کپ ہچی نہیں کہ مروچی جو اللہ ءِ انعام بنت، سکیں بلائیں عظیم الشانی۔ مبارک بہ بی ہما مردمان کہ آ وتی ماہ اللہ راضی کت، وتی روچگ، وتی قیام، وتی صیام داشتنت۔ اور اے ماہ نگوشے کہ اعتکاف مانت کہ یک یک اعتکاف شپ کجا سر بیت۔ خوش نصیب ہما مردم کہ آ معتکف اتاں۔ جنین آدم اگر وتی لوگانی توکا اعتکاف یا مردین آدم مسجد ءَ، یقین بکن یک بلائیں عظیم الشانے چہ یک مردمی اعتکاف کا پوری محلہ چہ گناہ چی بچی۔ یعنی اگر یک مردمی تی مسجد ءَ اعتکاف کتا پوری محلہ توکا ای ثواب شنگ بوتا۔ ما شما وتی معتکفین بعد عزت بکنا، وتی دل جہلانکی آنی شکر گزار بما، چیا کہ آ منا و ترا پوری محلہ را چہ گناہ چی بچاری۔ تو منی عزیزان گرامی، گپ باز انت، عید ءِ روچے، بلے وقت انچو ظاہر ہے کہ اجازت نہ دنت، تو دعا بکنے مختصراً ہرچی کہ من گوشی اللہ پاک منا و ترا اشکنگ و عمل توفیق نصیب بکن۔ تو عزیزان گرامی، درست جے ساری من یک شاعری شعرن چی وتی بیان ءَ را ابتدا کئیں کہ آ شاعر ءَ یقین بکن کمال کتگ وتی شعراں۔ کہ اے عید ءَ مردم واسطہ نہ، پوری ماہ وار اور ٹش پشی عید روچا کہ چوٹ و بوٹ و سوٹیں، آٹکی ٹاٹکی 360 کی گپاں چی منی مطلب اے نہیں کہ مارا دل رنج کنگ لوٹی۔ مطلب اش انت کہ آرا احساس بہ بی دیمے رمضان تک وتی سدا بداری۔ اے عید آئی واسطہ نہیں تو اشکا یعنی کہ وتارا سوٹ و بوٹ کتگی۔ چیا؟ عید ہمائی واسطہ ہے کہ اے رمضان آیا مطلب اش شامل بوتا۔ ایشی صیام و قیام شامل بوتا۔ یقین بکن دلی خوشی، دلی مسرت آ مردمارا نبی جو آئی رمضان احترام نہ کتا، رمضان عزت نہ کتا۔ رمضان ترا چی چی لوٹی؟ رمضان ترا چی لوٹی کہ اللہ حکم داتا، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ رمضان چرتو چی لوٹی؟ فمن کان، اللہ پاک فرمانی، شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصم۔ رمضان گوشی اگر تو سلامت ئے برابر ئے روچگ بو۔ اللہ پاک وت دیما فرمانی اگر تو بیمار ئے، مسافر ئے، تکلیف ئے، مشقت ئے، مبو روچگ، دگہ روچی شی بیرم بدار۔ یرید اللہ بکم الیسر، اللہ لوٹی تی واسطہ آسانی، ولا یرید بکم العسر، اللہ نہ لوٹی تی واسطہ مشکلات۔ ذرا کدی اللہ گوشتا تو بیمار روچگ ببو، کدی اللہ گوشتا کہ تی گما روچگ دارگ نبی روچگ ببو، لیکن اللہ بندہ وقتی کہ تی گما بیت تو اللہ را دھوکہ دات نہ کنے، تو بیمار نہ ئے تو اللہ را دھوکہ دات نہ کنے۔ یخادعون اللہ والذین آمنوا وما یخدعون الا انفسهم وما یشعرون۔ تو چی اللہ را دھوکہ دیے، مومنانا دھوکہ دیے، وتی لوگے مردمانا دھوکہ دیے، سیاد و عزیزانا دھوکہ دیے، سنگتانا دھوکہ دیے، اڑے منا میدہ ہے، من بیمار ہوں، منا اے مشکل ہے، آ مشکل ہے، اللہ بلے زان کہ تو بیمار ہے یا نہیں۔ لہذا انسان توبہ بکن۔ پمیشا اللہ رسول فرمائے، اگر یک مردم بلا عذر وتی یک روچی بوا، یک روچی بلا عذر روچگ مداری، پوری زندگی روچگ بہ بی، آ یکے روچے پوری تی کت نکا۔ اشی مثال ہمیشی تی پاد اللہ مکن بپرشی، چاہے ترا سہرے پادی ڈاکٹر بجنم بدیاں، چاہے چار چوڑے قیمتی پادی کی طرف پٹ بکنا، اصلی پادک کدی بھی بوت نکا۔ یک مردمی را پادک پرنی، ویل چیئر سرا، ویل چیئر سہرے کی چاندی لگتا، بلی تو غریب تی وتی پادگا تو شترے۔ چیا کہ اصلی و نقلی ء فرق انت۔ او منی عزیزاں، رمضان ء واسطہ ہمیشہ وتارا مستعد بکنے۔ اگر تو لوٹے کہ ای روچا رمضان خیرن لوٹے، مروچی اگر تو لوٹے کہ رمضان خیرن لوٹے، گڑا رمضان واسطہ مستعد بکن۔ شاعر چی گوشگا ہے؟ لیس العید لمن لبس الجدید، کمال شاعر۔ لیس العید لمن لبس الجدید، انما العید لمن خاف بالوعید۔ عید آئی نہیں کہ نوکیں گد پچ گورا اتکا، آئی دمائیں کہ پوری ماہ اللہ چی ترستا اتکا، ہمائی واسطہ عید انت۔ لیس العید لمن تبخر بالعود، انما العید لمن تاب ولا یعود۔ عید آئی نہیں کہ عطر و لوشن و سینٹ و بخورات جتا، وتارا چیر سوتکگی، وتارا انچو معطری کتا۔ عید ہمائی کہ توبہ کتا گو نو بارگشت بوتا پوری ماہ، یا اللہ، چدو ساری من رانگ بوتگوں، غلط بوتگوں، نماز نہ کتا، اطاعت نہ کتا، یا اللہ تلاوت نہ کتا، صدقہ نہ کتا، خیرات نہ کتا۔ اللہ، رمضان منی ٹریننگ بو، رمضان توکا ما سکت، نوں ما عید کہ بی، بلے شیطان پچ بی، گوہنوا شیطان کہ منا رد بدا۔ ایشرا گوشاں عید۔ لیس العید لمن نصب القدور، انما العید لمن صاد بالمقدور۔ عید آئی نہ کہ پس کشی، گوک کشی، دیگاں چڑھائینی، وڑ وڑیں پکنک ورگ، مرچی نوجوان رواں ورگیں، چرگیں، ہر جاگہ ورگیں، ہمیشانی سرگیں، رواں شرابش گونا، بوتلش گونا، اے روگایا۔ رواں اودا خوب، یعنی نگوشن کہ بلائیں انعام روچی مرچی، مرچی شراب روچ بنائینتا۔ رب کعبہ قسمیں۔ یکیا گوشتا، یکی انچین شعری جتا، گوشی درا تو چا پلا بچار موسما۔ بسمبا چو پلا بچار موسما، درا تو چہ کلا بچار موسما۔ من زاناں حرامیں شرابے ورگ، بلے کمی ملا بچار موسما۔ ملا تو موسما بچار، عیدیں، ہوریں، چون وشیں، مردمارا شراب مبی گڑا پائدہ چی؟ تو گوشے کہ شراب حرام؟ ارے ملا نگوشی شراب حرامیں، اللہ گوشی شراب حرامیں۔ تئی واسطہ کدی شراب اجازت دی، چاہے موسم ہر وڑا شر بہ بیت۔ آرا گوں موسم ءَ چہ تعلق؟ لہذا او منی عزیزاں، شاعر گوشی، لیس العید لمن تزین بزینت الدنیا، انما العید لمن تزود بزاد التقوی۔ ای عید آئی نہیں کہ زینت دنیا اختیار کن، عید ہمائی کہ تقوی اختیار کن۔ ای عزم بالجزم کن کہ یا اللہ، آئندہ من تئی حکمانی سرا زندگی گوازی۔ لیس العید لمن رکب المطایا، انما العید لمن ترک العزایا۔ عید آئی نہیں کہ شر شر مرکب و اولاک سوار بی۔ عید ہمائیں کہ آ وتی مطلب شنگ خطا چی وتارا بچانی۔ انما العید لمن ترک الخطایا۔ عید ہمائیں کہ وتارا چہ گناہ بچاری۔ لیس العید لمن بسط البساط، انما العید لمن جاوز الصراط۔ عید آئی نہیں کہ مرچی، یعنی کہ قالین چیر گیجی، فرش چیر گیجی، وشی وشی نندگے جاگہ سیٹ کاں، مروچی مطلب اشیں کہ گدیلا چیر گیجی، سرجا جاں، اے سنگت و دوستاں لوٹائینیت۔ عید ہمائی کہ سیدھیں راہ صراط مستقیم ہے، وتی ہما پہل صراط تیاری کتا۔ تو منی عزیزاں، اگر من تو ای تیاری کتا تو یقیناً میں گوشوں میں واسطہ بلائیں چیزی۔ اور یاد بدارت کہ عید گونڈیں چیزے نہیں، اللہ ءِ نیمگا چی یک بلائیں تحفہ ای۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم حدیث ءَ گوش دارت، انشاءاللہ دل خوش بنت۔ سبحان اللہ، اللہ رسول فرمائیں، اذا کان یوم عیدہم، یعنی یوم فطرہم، وقتی کہ شمے فطر روچ کے، عید روچ کے، کسانی عید کے بی، عید الفطر کے شمے بی، یعنی نو بچار چی بوگا۔ باہا بہم ملائکۃ، نو فرشتہ فخر کنا، اللہ فرشتانی دیما فخر کن، ملائکانی دیما اللہ پاک یعنی فخر کن۔ فقال یا ملائکتی ما جزاء اجیر وفی عملہ۔ او منی فرشتاں، چی اجر بی بی، چی مزدوری بی بی، ہما مزدورانی واسطہ کہ وتی کارش پورا کتا، محنت مزدوری لگائینتگا تا پورا کتا، بندگ پرماتا پورا کتا، شداگ پرماتا پورا کتا، لپائی پرماتا پورا کتا، شٹرنگ پورا کتا، پورے محل بنائینتا، برابر کتا، وتی مزدوری کتا، پورے گپ زرتگن، پورے ہما مزدوری ءَ را وتی ادا کتا۔ چی مزدوری بی بی؟ ہما کہ رمضان حکم ملتگا، سحور بکنے، دپوش بکنے، تراویح بکنے، روچک بدارے، تلاوت بکنے، صدقہ بکنے، دروگ مبندے، چگلی مکنے، غلطی گپ مجنے، سب کچھ یعنی گناہ چی وتارا ببچارنے، اشمنی گپ زرتا، روچک بھی بوتگاں، تراویح بھی کتا، درو کتا، نو چی اشانی اجر بی بی؟ اللہ جست کن پرشتانا، مزدور اجر چی انت؟ قال ملائکتی عبیدی و امائی قضوا فریضتی علیہم ثم خرجوا یعجون الی الدعاء۔ نو یعنی کہ گوشی، او منی پرشتہ، ای منی مولد و منی غلام، یعنی مردین آدم، جنین آدم، ایشاں منی گپ زو، ایشاں پورا حکم تعمیل کت۔ نو آئیں روگ آیاں گل و شادانا عیدگاہ نیمگا، وتی نماز نیمگا، دعائے نیمگا روگ آیاں۔ نو اللہ فرمائنی، و عزتی، منا منی عزت قسم، و جلالی، منا وتی جلال قسم، و کرمی، منا وتی کریمی قسم، وتی کرم قسم۔ اللہ پاک فرمائنی، و علوی و ارتفاع مکانی، منا وتی بلندی و برزی قسم، لأجیبنہم، من ایشانی دعاہاں قبول کئیں، من ایشانی دعاہاں قبول کئیں۔ فیقول ارجعوا فقد غفرت لکم، گوشگ بی، ایدا چہ شما واپس روے، شما گناہ معاف کتگاں، و بدلت سیئاتکم حسنات، شما گناہاں تک گوں نیکیاں بدل کتا۔ فیرجعون مغفورا لهم، اے کہ پدا واپس وتی لوگا روا، درسانی گناہ معاف انت و روا۔ تو منی عزیزاں، اے گونڈیں کمالے، لیکن یاد بدار، اشی توکا آ شامل نہیں کہ رمضان ءَ روچگ نہ داشتگی۔ آ صرف وتی گٹ ءُ سٹے گے، آ گل بہ بی وتی پوشاکاں، آ گل بہ بی وتی اولاکا، آ گل بہ بی وتی سینٹ ءُ عطراں، آ گل بہ بی وتی وشیں وشیں وتی سواریاں۔ آئی واسطہ بس ہمیش انت۔ اے ہمائی واسطہ انت کہ آئی ءَ اے ماہ ءَ روچگ داشتہ۔ اگر روچگ داشت نہ کتا، بیمار بوتا، آئندہ روچگ داشت بھی نہ کن، آئندہ ڈاکٹراں آرا لاجواب کتا، وتی فدیہ ہی داتگ۔ ہر روچگ ءِ بدلا سرسائی داتگ۔ نوں آ کہ برابر انت، ٹش ءُ پشا انت، برابر انت، تو روچگ نہ داری، تو چی شائی بارا؟ تو منی عزیزاں، سک ترسگ لوٹی رمضان ءِ بے احترامی ءَ چی، سک ترسگ لوٹی۔ شاعر گوشگا انت، ولدتک امک یا ابن آدم باکیا۔ او آدمی چک، اے روچا تو پیداک بوتے، تو گروان ات اتکے۔ تو انچو پیداک بوتے، تئی گروگ ءِ توار بلند ات۔ والناس حولک یضحکون سرورا، تئی کش ءُ کرے دروگ التاں۔ پیت، مات، ترو، ناکو، بلک، پیرک، نماسگاں نہ بوتا، ایدگہ دروگ التاں۔ لیکن تو گروان اتے، سمجھنا، تو گلا بال اتے۔ فاعمل ینسیک کما تکون اذا بکوا حین موتک ضاحکا مسرورا۔ انچو تئی زندگی بگوازین، اے روچا کہ تو مرے، تو گلا بال بہ بے، کندان بہ بے، اے دگہ مردم تئی واسطہ بگرواں۔ انچی زندگی بگوازین۔ تو اتکے گروگاتے، تو روے کندان بو۔ تو اتکے گریت، ایدرا کندے، تو روے، تو بکند، اے دگہ بلی گرواں۔ تو فارسی شاعر چی گوشی؟ یاد داری کہ وقت زادن تو، ترا یاد ایں ٹیما کہ تو پیداک بوتے، مردماں خندان و تو گروان، مردم کندگاتاں تو گروگاتے۔ این چونیں زی کہ وقت مردن تو، مردماں گریان و تو خندان۔ انچو زندگی بگوازین کہ تئی مرگ ءِ روچا تو کندان بو برو، مخلوق بلے گروان۔ انچیں زندگی وتی بگوازین، انچیں یک شانداریں زندگی وتی بکن۔ تو منی عزیزاں، اے شانداریں زندگی واسطہ صاف ظاہر ایں کہ منا و ترا لوٹی کہ من تو ہما شریعت ءِ اصولانی مطابق زندگی بگوازیناں۔ اللہ پاک فرمانی، والذین اہتدوا زادہم ہدی وآتاہم تقواہم۔ ہر کجا مردم گندے گپ زوری، ہدایت زوری، اللہ شما ہدایت بڑھائینی، آئی تقوی بڑھائینی۔ ہر کس ءَ رمضان شر گوازینت، آئی ہدایت بھی بڑھت، آئی تقوی بھی بڑھت۔ سوال پیداک نبی کہ رمضان ءَ چہ بعد وتی نماز ءَ بہ بتائی۔ سوال پیداک نبی، بولے نوکی لینگویج ءَ سوال گوکو نہ کن کہ آ نوں وتی نماز ءَ بہ بتائی۔ چیا؟ آرا یک سمجھ ات۔ نوں آرا کہ سمجھ نیت کا، آئی نشانی ہمیشی کہ نوں خلاص، سب کچھ گار۔ نوں تو بچار پدا ہما مسجد ویران با۔ ہچ طریقے۔ تو ای طریقہ منا و ترا وتی توکا چہ در کنگی انت۔ ای طریقہ منا و ترا وتی توکا کشگی انت۔ وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مدینہ آتک، حدیث توکا حضرت انس بن مالک فرمائنی، قدم رسول اللہ صلی اللہ علیہ وسلم ولهم یومان یلعبون فیہما۔ دو روچ اتاں عید میں۔ مدینہ کہ میں آتکا، مارا دو روچ بوتا عید۔ انچو کہ نوروز و مہرجان و ہولی و دیوالی و انچی، یعنی دو روچ مارا بوتا۔ ما اے روچانی توکا شر لیب کتا، گوازی کتا، مخلوق جمع بوتگاں، کھیل تماشا بوتا۔ وقتی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آت، فقال ما هذان الیومان، اے دو روچ چونیں نا شما کنگا ئے؟ ما گو، قالوا كنا نلعب فیہما فی الجاہلیہ۔ واجہ، زمانے جاہلیت ءَ اے روچا ما ریس بندی کتا، مقابلہ بازی کتا، خوش بوتگاں، گل بوتگاں۔ فقال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان اللہ قد ابدل لکم بہما خیرا منہا یوم الاضحی و یوم الفطر۔ اللہ شمارا دو اشی شتریں روچ داتا، شمئے واسطہ ای جاہلیت نوں عید ختم۔ او مسلماناں، او منی صحاباں، او منی منوکاں، شمئے واسطہ دو عید اللہ مشروع کتا، یکی عید الاضحی، دومی عید الفطر، یکی مزنی عید، یکی کسانی عید۔ یہ اللہ ءِ نیمگا چی۔ نوں نی زمانہ میں بریلوی بائی اتکگاں، دگہ یک عیدی کشتا، عید میلاد النبی۔ نبی دورہ نہ بوتا۔ یہ رندا اشن کشت، عید میلاد النبی۔ تو عید میلاد النبی در کتا۔ نوں ہمیں حسابا مطلب اشی کہ دلا گل انت اور دلا سکانی سا خوش انت۔ تو بہرحال چونکہ وقت اجازت نہ دیگیں، آخری چند گپ ضروری ہیں۔ من لوٹی کہ شمئے دیما بجیں، انشاءاللہ پدا اشی بیان اختتام کئی۔ انو جو جنگ بوگا انت، اشی متعلق ایران اسرائیل ءَ جنگا، ایران سجیں عرب ممالکان جنگا انت۔ تو یقین بکن، یعنی مئے دل وش ہے کہ اگر اسرائیل ءَ را، تل ابیب ءَ را، غزہ بیر گرگ با، مارا سک خوشی بیت، مارا کوئی اعتراض نہیں۔ لیکن یاد بدارت، کدی ای گپا بیال مکنت کہ ہمیں ایران تئی واسطہ نہ مطلب اشیں کہ لیبیا اشتا، نہ تئی واسطہ مطلب اشیں کہ شہ عراق اشتا، نہ تئی واسطہ اشیا شام اشتا۔ کئیوں سنیانا سمجھتے نا، ذبح کتا، مسجد رب کعبہ قسم اسپیکر پچ کتگا اور اشان ظلم کتا، می آواز ڈنا درتکا۔ زیادتی کتا، چی چی نہ کتا، تو ای گپا یاد بدارت، اللہ کدی بھی ظالماں را یلہ نہ دنت۔ ٹھیک ہے، اسرائیل را جنگا مارا خوشی، چیا کہ ما مطلب اشیں کہ اسرائیل چونیا گوما مطلب اشیں کہ میں نفرت انت، یقیناً نفرت بھی تو شر انت، لیکن ای درو کتگی کارانی بدلہ۔ قرآن توکا اللہ پاک فرمانی، وَكَذَلِكَ نُوَلِّي بَعْضَ الظَّالِمِينَ بَعْضًا بِمَا كَانُوا يَكْسِبُونَ۔ اللہ گوشی، منی طریقہ ایش انت، من ظالماں را گوں ظالماں میڑی، تاکہ ما کسی حساب برابر بکی۔ یاد بدار، شما ما شما درو گونڈی مردم نہیں، درو عمر رسیدہ مردم انت، میں گوشمے توکا درو کماش و پیرین است، ما ہم کسان نہیں، ما شما کس گونڈ نہیں۔ سمجھتے نا؟ تو ای گپا یاد بدار، ما شما ہمیں دنیا دیستا کسی ظلم کتا رندا ایک مچی بوتا۔ کدی بھی اللہ ظالماں را یلہ دنت۔ کجام بھی موقع من وت اشکتگت، ہمیں زمانہ کہ ایشاں ای تباہی کتگت، ای چچو عوام کشتگت، ای بشار الاسد، حافظ الاسد گوں مل کر کم کشتش۔ تو ایشاں گوشتہ، افتخاری کنیم بہ کار ما، افتخاری می‌کنیم بہ کار ما در عراق، افتخاری می‌کنیم بہ کار ما در سوریه، افتخاری می‌کنیم بہ کار ما در لبنان۔ مارا فخرے کہ ما اودا کشگایاں، مارا فخرے کہ ما جنگایاں، مارا فخرے کہ ما چیزا کنگا۔ ہمیشاں گوشتہ۔ نو مرچی صاف ظاہر ہے، تو کہ انچو مخلوق کشتہ مذاق ہے، چہ من تو بیالاں 2015، 16، 17، 18 من تو بیالاں۔ چو جلدی من تو بیال با؟ یہ افغانستان حکومت ختم بو، امریکہ را کئے ساتھ دا؟ ہمیشی ہے۔ کئے دیگہ عراق صدام کے پھانسی بو، کئے سے روچا خوشی کو جشن منائیں؟ ہمیشی ہے۔ من تو بسمجھاں کہ صدام حسین چی بلائیں ہستی ات، لیکن کئے ختم کو؟ ہمیشی دست مانت۔ تو مروچی جنگائیں، شر کنگائیں، ما ترا ویلڈن گوشاں، باز وش۔ لیکن یاد بدار، وتارا پورا مجکاریں۔ اے تئی نہ ابوبکر منی، نہ عمر، نہ عائشہ، ہر روز آدیاں۔ منی وتی عقیدہ اشی فرق انت۔ شر اسرائیل ہر جمع وش، لیکن اسرائیل آڑا ہر روچ عربستان بجن، ہر روچی بحرین و قطری و کویت و دبئی و اے چیزانی جینا حرام کتا، بزگانی واب حرام کتا۔ تو برو اے ڈنی ملکا درو ایرانی مچ انت، اشانی دکان، لوگ، جاگہ، اے عرب ممالکاں پرچ کم کتا، شمے واسطہ کم وشا نیکی کتا۔ یاد بدار، ضیاء الحق کے دورا اشی بیت اللہ سرا حملہ کتگا، ضیاء الحق فوج را داتگا، بچارینتگا۔ تو من تو بہ ای حیثیت کہ شر کہ دو دشمن مڑتا، اسرائیل ار تباہ بکنات، بلے ای نہیں کہ من تو جھکاؤ بکنا، سمجھتے نا کہ بس ہمیشہ مسلمان دگہ نہیں۔ تو ای چیزاں ہم بسمجھے اور ای چیزاں یاد بدارت کہ اللہ پاک قرآن توکا صاف فرمانی، ولا ترکنوا الی الذین ظلموا فتمسکم النار وما لکم من دون اللہ من اولیاء ثم لا تنصرون۔ کدی بھی ظالم نیمگا جھکاؤ مکن، اللہ گوشی گڑا ترا بھی بس سزا دی۔ ظالم گو ظالم مڑتا گو شر انت۔ اللہ ظالمار گو ظالم ہمی میڑی نہیں، سک شر ما خوش ہاں، بلے جھکاؤ مکن۔ مولانا طارق جمیل صاحب ہمینچو جھکاؤ کتا، گوشی ما قنوت نازلہ وانگا ہوں۔ ہر ہما مردم کہ وڑے ایشی خلاف گپ جان، ہر اللہ تباہ بکن، اللہ را برباد بکن، چو بکن، آ بکن، تو زن بیال سوریا و عراق و لبنان چی بود؟ ایشاں چی چی کت؟ تو زن بیال ترا پشت واقع مسلمان سنیانی یاد نیا، بلے چون کنے وتی نام کنگی، واہ واہ لوٹگی، نو واہ واہ صاف زاری گڑا ہمیں بیت۔ بلے انشاءاللہ آ ایران کہ عمر بن خطاب فتح کتا، چاہے تو عمر ممن، آ ایران کہ عمر بن خطاب فتح کتا، انشاءاللہ آئی توکا چچو سنی مسلمان است، چچو نیکی مردم است، مفتیان استاں، بلائیں بلائیں علماء استاں، بلائیں بلائیں علم دریا استاں۔ ما وتی بلوچ علمانی گپاں، انشاءاللہ ایران ار اللہ پاک انشاءاللہ کہ فتح دا، انشاءاللہ پشتا نکنزی۔ اور خاص کر اشی جو آبنائے ہرمز ہیں، یہ انچیں جاگہی کہ آئی گپ نہ بیت، پوری دنیا جہاز ہمیدا چی گوزاں، ایران توکا، ایران دستا ہیں۔ انو ٹرمپ ار اللہ ذلیل کتا، خوار کتا، ہر جاگہی وتی اتحادیاں گوشی گوما کس ساتھ نہ دیگا ہیں، ہر جا گوشی منا ساتھ نہ دیگا ہیں۔ اللہ شر ذلیل کتا۔ اور انو سوچت کہ نیتن یاہو جنگ بوتا، خیر، یہ گپ مصدقہ ہی نہیں، چیز شے آئی ویڈیو، چیز نا حقیقت آنگا زندگی، لیکن اگر زندگی بھی زندہ شر نہیں، خوف توکا ہیں، ترس توکا ہیں، تو آئی سپریم لیڈر جتا تر کلی، تو تو آئی ءَ بلائیں بلائیں مطلب اش انت کہ فوج ءِ مستر جتگ ءَ ترا کلی، ہر رو تو تہران ءَ جنگ ءَ ترا کلی، تئی ہم جینا حرام، ترا ہم کلام انت کہ تو خوش بہ بئے، تو ہم سکون و آرام نہ بئے، ترا ہم مرگ انت کہ تو جو غزہ ءِ توکا کتگ ات، غزہ ءِ مسلمانانی جینا تو حرام کتگ ءَ، نہ تو جنین اش، نہ گونڈو اش، نہ کسان، نہ مزن، نہ بزرگ، نہ تو اود انسانیت تباہ کتگ ءَ، تو اسپتال تک تو جتگ ات، مخلوقات ءَ تو تباہ کتگ ءَ۔ او نتنیاہو، لعنت تئی شکل ءَ گوں ٹرمپ ءَ یک جاگہ۔ لعنت شمارا، انشاءاللہ پوری دنیا چہ شما کٹ بہ بات۔ اللہ شمارا انچو بجنات، جیسے قرآن توکا اللہ پاک فرمائنی، من فرعون ءَ را چو تباہ کت، من نمرود ءَ را چو تباہ کت، شداد ءَ را چو تباہ کت۔ تو چی گوشے ترا اللہ یلہ دنت؟ آہ جاتی ہے فلک پر رحم لانے کے لیے، بادلو ہٹ جاؤ دے دو راہ جانے کے لیے۔ ظالماں را کدی اللہ موقع دنت؟ ظالماں را بس چند مہلت رسی، آئی چی بعد ظالم گرفت کے۔ اللہ گوشی من ظالماں را انچو گرفت کے کہ آئی عقل بھی کار نہ کنت۔ اعجاز علی عاجز البریدی ءِ شعر، کروڑانی روپی ءِ شعر، اگر یکی بسمجھی، کسی نہ سمجھی و کلداری بھی نہیں۔ ظلم ظالماں را روچ نہ روچی سرا کپیت۔ ظلم ظالماں را روچ نہ روچی سرا کپیت۔ تئی روک کتگیں آس تئی جندے درا کپیت۔ مرچی کشے تو گونڈل و زالبول و بے وسا، بوجیگ تئی ہم پرشتگیں باندا زرا کپیت۔ تو چی گوشے تو بچے؟ مروچی زمانہ ظالم کمی، اڑے ظالم عید ءِ شپ مردم کشگ، مرچی عید ءِ دوشی مردم کشتگ۔ اے مخلوقانا شما ہمینچک زگ نیلے کہ یک مردمی لوگ خوش بہ بی، یک مردمی لوگ گل بہ بی، عید ءِ خوشی شامل بہ بی، انچو ظلم ظالمی۔ بچار گوشی تیر جتا کشتا دور، تو کم از کم گوشی دشمنی بی، کم از کم عقلمندی بہ بیت، سمجھداری بہ بیت۔ وقت اجازت نہ، آخری یک گپی۔ منا پیرکی، منی پیرک گوشگ بی صاحب، پیرک برات پیرکی، اکا زانتی واجہ ملا قاسم، اللہ رحمت بکائی سرا۔ تو یعنی کہ آیا یک قصہ ہی سنائیت، ہمیں میں ملک قصہ ہی۔ وت خیر کراچی آباد انت، دیر وفات بو، بلے اشیں کہ قصہ ہی سنائیت، گوشی یک دشمنی، نامی کے من نامی نگری۔ یک دشمنی، ایشی ءَ یکے گوں دشمنی بوتا، مردمی چی ایشی دستا کشگ بوتا۔ ایشی ءَ پوری زندگی وتارا چون پچاریتا؟ ہر وقتا گوشی وتی موٹر سائیکل سرا ننکی، کسانی چکی، ہر وقتا گونی بوتا۔ اے ننک مستر دگہ ننکی، آ مستر دگہ ننکی۔ ہچبر دشمن ءَ نجتا مرتش، حالانکہ راہش بستا۔ ما چون بجنا گوشتی ننکی گونی۔ ما چون بجنا کسانی چکی گونی۔ کجام شرما میں بلوچیت نہ کہ میں سر بجنا۔ ہچبر نجتا وتی موتا بو۔ چیا؟ جنینانی عزت، ننکانی عزت، چکانی۔ نوں انچیں دور اتکا گاڑی توکا جنو چکانی دیما ترا جنا۔ انچیں دور اتکا تو عید نماز روگا تی راہ بند ترا جنا۔ مردم دشمنی توکا بھی کمو کی، یعنی کہ ہما عقل مندی کت، عید و اکبری روچا مردم کشگ۔ عید اگر ترا مثلاً جنگی ما واللہ وشی کہ یک مردم یک دستا کشگ بی، لیکن دگہ روچ نی، خوشیانی روچ، مسرت روچ، گلی روچ، کندگ روچ، خوشحالی روچ، ای روچا انی روچ انت۔ جنین آدم انی کنا، نوکیں سوٹ و بوٹ، نوکیں وتی گد و پچاں، تو چی وشے گد و پچی بنت؟ ای حالت تک یعنی کہ مردماں ای دنیا میں وڑے۔ تو یاد بدارت، اللہ گندگا انت، وما اللہ بغافل عما تعملون، اللہ گندگا انت۔ چیشے ساری اگر توبہ نہ کو، خدا قسم اے روچ واتر کاینت۔ اللہ پاک فرمانی، وتلک الایام نداولها بین الناس، اللہ قانون بیان کو، اللہ قانون انت، جیسی کرنی ویسی برنی۔ اللہ قانون ہے، ہما وڑ کھنے ہما وڑ گندے۔ اللہ قانون ہرچی کشے رونے۔ اللہ قانون ہما وڑ کہ تو کنے ہما وڑ گون تو کنگ بیت۔ ای گپا یاد بدارت۔ تو عزیزان گرامی، تو برحال من وتی بیانا گوں ہمے چند دردانی گوما کنگ لوٹیں۔ دعا بکنے کہ اللہ ہمے خلیج ملکانا محفوظ بدارت۔ اے خلیج ملکانا انتہائی بزگ پریشان انت۔ ایشاں نزانتا مئے رمضان چون گوست، چون رمضان روچ گوزگا انت۔ سمجھتے نا؟ اے بیچارہ چچو پریشان انت۔ تو دعا کنے بے گناہ پریشان اللہ ببچارینت، اور دعا کنت کہ اسرائیل ار اللہ تباہ بکنت، چاہے ایران دستا، چاہے کسی دگہ مل کر جنتی، چینی جاں، روسی جاں، دومی سیمی جاں، کسی کے جنتی، بس مئے دعا ہمے بی بی کہ اللہ اے امریکہ و اے جو اسرائیلی، اللہ اشاں نیست و نابود بکنت۔ اشاں پوری دنیا تباہ کتا، اشاں پوری دنیا برباد کتا۔ تو بہرحال کہ من وتی بیان بھی چمیدا چہ اختتام کی گوں ہمے دعا کہ عید و اکبر روچیں نیکیں روچا اللہ مئے گوں شمئے درسانی مغفرت بکن، بوشے آمین۔ اللہ مئے گوں شمئے نماز روچاں قبول بکن، آمین۔ اللہ پاک مئے گوں شمئے طاعت و اطاعت و صدقہ و خیرات، صدقۃ الفطر وغیرہ چی من تو کتا، اللہ درساں قبول بکنت۔ اور منی دعائیں اللہ مئے گوشداروک ہر جاگہ ہستاں، درسانا اللہ پاک آباد بکن، کامیاب بکن۔ اور دعا کنے یک بے گناہ ڈنی ملکاں قید بندے، اللہ آرا یعنی بے گناہ صاف صاف اللہ آئی را چرا قیدا چی رہائی نصیب بکن۔ اللہ آرا چری پریشانی دیگہ بازینی قید و بنداں لاپتہ ہاں درو یعنی کہ چست کنگ بوتگاں، دعا کنے اللہ درسانا بازیاب بکن، اللہ اشانا صحت و سلامتی گوں واپس لوگا بیاری۔ دعا بکنے مئے سجی منتظمین، اللہ درساں آباد بکن، مئے دا ہمسائگ باز خیر و نیکیں ہمسائگ، اللہ درساں آباد بکن، اشانی اہل خان اللہ آباد بکن، مئے گوشداروک، مئے سامعین ہرچی استن اللہ درساں آباد بکن، اللہ مئے گوں شمئے درسینانی درسی نیکی و اطاعت قبول بکن۔ بھائی نواز جان ایں، بھائی عمر حاصل ایں، چچو محنت کنگا ایں، مئے دا جو خادم ایں، چچو محنت کنگا، اللہ درسانی درسیں مشکل و پریشانی حل بکن۔ اور دعا بکن مئے مدارسانی واسطہ اللہ کامیاب بکن۔ عبداللطیف جان، عبداللہ جان اللہ کامیاب بفرمائنات۔ جہانزیب پنجگوری او محمد زری صدیق خارانی، اللہ شاہ آباد بکن۔ حاجی حبیب عطا شاد، شاکر جلالی، احمد ابو اسامہ، فاروق عبداللہ، اللہ شاہ آباد کام بکن۔ مئے حافظ صاحب، منی والد صاحب، یہ دیگہ مئے جو متعلقین ہیں، زاری چنام درو گرگ نبی، اللہ درست آباد کامیاب بکن۔ اللہ پاک مئے اولاد، فرزند، مئے مطلب شینگ قرب و جوار، درسن اللہ حفاظت بکن، درسن اللہ آباد بکن۔ اور دعا بکنت کہ مئے مخیر حضرات معاونین اللہ آباد بکنت، اللہ کامیاب فرمائنات۔ بھائی عبدالرحمن اللہ پاک جنت فردوس نصیب فرمائنات، اہل خانہ اللہ آباد کام فرمائنات۔ دعا کنے مئے ہرچی گوشداروکاں اللہ درست آباد بکن، مئے ذگری برادری واسطہ دعا کنے اللہ شاہ ہدایت بدن۔ انو کوہ مراد ویڈوی، انو اتکا منی سرا، و امودا قلندر و مست و قلندر جنگے تو اے درو کھلا بالا، یعنی ایشم بیچارہ چون رد کپتگت۔ وتی یعنی کہ دین ایشانی واسطہ واللہ باز دعا بکنت، وتی خصوصی دعا، اللہ ایشان ہدایت بدن۔ و باقی دعا کنے اللہ پاک فلسطین مدد بکن، حماس مجاہدین مدد بکن۔ انو عید نماز درو بیچارہ مسجد اقصی چی جتگاں، نہشتہ نماز افراتفری کتا، یہ وڑیں ظالم اسرائیل۔ دعا کنے اللہ ایشان غرق بکنت۔ و دعا بکنے اللہ پاک تباہ و برباد بکن ایشانا۔ مئے توکا کم مریضاں، بیماراں، یک پنجگور چی یکے وتی گوارے کینسر واسطہ دعا درخواست کتا، دیگہ بازیں مریضاں درخواست کتا، درسانی واسطہ دعا کن اللہ درسان شفا بدن۔ اور مئے خاص کر مدرسہ اسلام القرآن، مدرسہ خدیجہ الکبریٰ، درسیں افرادان، ایشانی متعلقین اللہ درساں آباد کامیاب بکن۔ اور ای روچانی توکا باز علاقانی توکا چونیں مخلوق رواں، ہر کا مرتا کشی اولی عید انتی، یعنی کہ عیدا چی ساری کدیک بھی وفات بوتا، چاہے 9 ماہ وفات بوتا، چاہے ہما سالا شوالا وفات بوتا، نو کہاں اولی عید انتی۔ نو دا بزگ پس بھی کشاں، آرا گروائنم بھی، آئی خوشیاں خراب کنا، ای بالکل جائز نہیں۔ ہچ وڑا اللہ رسول صرف میت 3 روچ مسنون کتا تعزیت، 3 روچ بس۔ ہاں، یکی ڈنا چی کے، دور چی کے، آ دے گپی۔ باقی 3 روچ چی دیم سنت بھی نہیں۔ 3 روچ چی دیم کسی تعزیت مرو۔ ای نا، انتظاراں کدی اولی عید کے مرواں، آئی گروائنا۔ نو رواں اودا خوب ایشانی عیدا خراب کنا۔ و بعض مردم عید روچ فکس کتا رواں قبرستان، ای بھی شریعت ثابت نہیں۔ قبرستان ہر وقت تو شت کنے، عید روچ چا فکس کتا۔ تو عید روچا خاص کر روگ سمجھگ کہ ای روچ لازم ہے، ای وڑ نہیں۔ تو اشیا چی بھی مردم وتارا یعنی بہ بچاری۔ برو ہر وقت روے، لیکن خاص مکن کہ ما عید روچ نیاں گا تی دل گوشی روے، روے، بلے خاص سمجھ کر مرو کہ مرچی روگ ضروری۔ تو یہ چیزاں چی مردم بہ بچی۔